تي اهم خبر آهي، آگاهه ڪنداسين اوهان کي ڪراچي کان پي پي ليڊيز ونگ جي مرڪزي صدر فريال ٽالپر جي صدارت هيٺ سنڌ پارلياماني بورڊ جو اجلاس ٿيو آهي. اجلاس ۾ شازيه عطا مري، قائم علي شاهه، تاج حيدر، نثار کوڙو، مراد علي شاهه ۽ ٻيا شريڪ ٿيا آهن. سنڌ پارلياماني بورڊ جي اجلاس ۾ پي پي جي ٽڪيٽن جي خواهشمند اميدوارن کان انٽرويو ورتا ويا. انهي حوالي سان وڌيڪ اپڊيٽ معلوم ڪنداسين. ڪراچي کان chief reporter Shabbir Lashari line تي موجود آهي. جي شبير آگاهه ڪجو ڪهڙا تفصيل آهن. جي بلڪل دعا پاڪستان پيپلز پارٽي عورت ونگ جي مرڪزي صدر فريال ٽالپر جي سربراهي هيٺ پاڪستان پيپلز پارٽي سنڌ جي پارلياماني بورڊ جو اهم اجلاس ٿيو آهي ۽ اجلاس دوران جيڪو آهي پاڪستان پيپلز پارٽي جا جيڪي ٽڪيٽ جا خواهشمند اميدوارن انهن جا انٽرويو ڪيا ويا اڄ ڪراچي ڊويزن جي ٽن ضلعن جي اميدوارن جا جيڪي آهن اهي انٽرويو ڪيا ويا. سنڌ پارلياماني بورڊ جي اجلاس ۾ پاڪستان پيپلز پارٽي جا جيڪي ٽڪيٽ جا خواهشمند اميدوار هئا انهن جي جائزي ڪارڪردگي جو جيڪو جائزو آهي اهو پڻ ورتو ويو. پاڪستان پيپلز پارٽي جيڪو آهي سنڌ پارلياماني بورڊ جو جيڪو اجلاس بلاول هائوس ۾ ٿيو ان ۾ ڏکڻ ضلعو ڪراچي جو ۽ اولهه ضلعو ۽ ڪورنگي ضلعن جا جيڪي اميدوار هئا خواهشمند انهن جا انٽرويو ڪيا ويا ۽ اڄوڪي اجلاس ۾ شازيه مري، پاڪستان پيپلز پارٽي سنڌ جو صدر نثار احمد کوڙو، اڳوڻو وڏو وزير مراد علي شاهه، وقار مهدي، سيد ناصر حسين شاهه، عاجز ڌامراهه، جاويد ناگوري، قائم علي شاهه، منظور وساڻي ٻيا موجود هيا. جي. ٺيڪ آهي شبير اوهان جي مهرباني.